ኣብ ዞባ ደቡብ ትግራይ ከተማ መኾኒ ኣብ ምክልኻል ዘይሕጋዊ ስደት ኣድሂቡ ኣብ ዝተሳለጠ መድረኽ ግዳያት እቲ ስደት ዝኾኑ ወለድን መናእሰይን ተረኺቦም ኣስካሬን ውላዶም ብ1 ሚልዮን ብር ከፊሎም ዘምጽኡ ወላዲ ኣብቲ መድረኽ ከም ሓደ ሕማቕ ተመክሮ ቀሪቡ ያው ወደይ ያው ኣብራጎ ይቃሪዩ ሕዝታይ ንህና ይደላል ካበረኻ ይስረቁማ የመን ሸግሮም አብየቱም ካዳው ጽብና ዓለትም ስንቄም ወስዱ ብሮሰዱ ወድኻ ሞተ ተባሃለኩን ግዴታ ውላዲካ ከመትሉ እስካ ቃላት አድገወር ጎር አብተናኒ ማለት ማአተ ሕዚ ቤተሰብ አዋጦም ልዕሊ 1 ሚልዮን አስከሩን ጽዑ እንዳት ያብዛድ ካብ حنا يمحرب لنا مدهني ዓለም ባዕሉ ይቅርታ ያውርድ ዳም ዝና ውጭ ዓድነትና ስዑድ ዓረብ ወላድ መኽኒ خلقارو ህፃውን ተቆል ከፍ ባሲና ሰድና ይምደቅ 13 ደቅ 14 ዓመት ካባምባ ሰርቆም ወስደሞም ተንከፍሽን ሜዳ ቀሪ አን ሕዚ ወደ ሰደደልይ ሰብ كيبل دكاتره باي عقمي للحد نقدر تقبرن عقم ነው ኢላ ተባለ በፍርሕ ተሪ ኾነ በስተቀር ደላሊ መንግስት አይጦፎይ ካልኦት ግዳያት ናይቲ ስደት ዝኾኑ ወለድን መናእሰይን ውን ዝበጽሖም ግፍዕን በደልን ይገልጹም ስደት እዚ ያው ረቃረየ አደን አተዩ ማለት እዩ ስለዚ ስደት ዝብዝኖ ኣብዛሕና ሰምዕና ነና ካታሕት ድረስ ከመሃር ነው ወሰም ማለት እዩ ስደት ህይወት በላዕዩ በልዕጎም ይደቅና አምርና የሚና እንዳቦ እንድነ ኮይና አምርና የሚና ምስማር እዝቱ አብሰለስተካ ወጎምስ በስልኪ እዛ ፒንሳ ትበሃል ማለት እዩ አዝሓትሞ በዚ አስጥሞም አሽሉ ሀብሎም ሰደሙ زي حقاوي زوور سبات عب كبرت يجبنات تفوليوم قلتفون فتحاون وسانتات المهاب تخرط غيرهم يعملوا كم زلوا زقل صدمام بريزرانت ما خلاي بيت فردي زبادو بتقراي ايتا اسفا كروسن حلافي بيت صحفات فتحي ايتا صحي علمايون كوين غنا تطرطاتين تتحازو حبرتسب مسكرنت عب مهاب تحوت غنزابتات كم زلوا يغنزبوم اسكا 15 عام تفردم الله مالتي بزحت طفاتኛ ተዋለለው ካው موزحتي لا بزيلو لا لفردم أكلات له لوسن اللهم أكلات زلوا مخانم يكقمت دليل بوحسنا وزيهم لا يطفلوا عدل لا فترنا هنا. البوليس أو عقاب حق بيت فردي سجمات الرأي متخكلي. بوليس تدلدل جمن زفص مسام مركا كفتة له. مردات مركا حز مردات من يشوفونه تتبدل يشوفونه. أبو ويدو ويبيتسا أكاو حقون تواصلي زي حقاوي زوور سوات دون خبل دمام تخلت منقصاون زي منقصاون أكلات كم تسألب مختل كوميشن بوليس تقاي مولقيت حدقو يقلسوم سمين معراب أو السدات زي تساتفوا له ما أخلاي بصفي حلو مبراء دو ناولي مزو زي سنسلتاو زحازة نايدلل تسرح كسكاب لبيان كسكاب سعودي يمن زلوي أوزي بتعمل زحزن أوزي وشت زي خوينام زصرحهم مس نايدق زرخو دللتون له بمثل استحيل له نابخيه ناتسقيه أوزي جبرنا تهال إذا جبر زله سو أوزي أوانا خوينا مصنعهم ودمنيو تايم بيسو ميلهم أصنعهم لقبل اللونا تخوين لنا ناقصنا الجنو صوب صعبين زي حقاو سدات جنزابة محورة بمعباين عدل سراح مناسين مفتارن مس مدركتي أكلات بمتحبار سنة سراح مناسين مكلال كم السرحو عبيرو قداي مناسين مكل خال زي حقاو سدات مناسي أي تجرماي هايلة سلاسة أجنزيبهم زوم عبيتي جزء عيوتات زيهم وسيدنا خم كل مسرحوا منا كم زوا كم طابيات محورة تحت للدم سرحوا الجبانة جر نسرحوا لخن ذات الصبغيو